بسم الله الرحمن الرحيم. ابن خدای پر دلوانکار. إنا أرسلنا نوحا إلى قومه أن أنذر قومك من قبل أن يأتيهم عذاب أليم. هندي امين منوح بو ملتي ويهن ارتبو وما قوتبوي ملتي خو بطرسينا بري عذابك بإيش أبسر واندا بيت. قال يا قوم إني لكم نذير مبين. نوحي قوت أي ملتي من هندي أزم از آشكرا هواش عذاب خود ترسينم كوب سر هوا دا بيت اگر هوا بأمرياوي كر. أن اعبدوا الله واتقوه وأطيعون. في جهين توحيد خود بكن و پرستناوي بكن وج عذاباوي بترسن وهين گهداريا من ادوي تشتيدا بكن ياز فرمان پل هوت كم وهو جيت دم باش هندي ازم از پیغمبر خود ما بو هوا. يغفر لكم من ذنوبكم ويؤخركم إلى أجل مسمى إن أجل الله إذا جاء لا يؤخر لو كنتم تعلمون. او دل گنهت هوا بورت وحتى دمك النك خود اشكرا او دجي هوا درشكت هندي مرنا اگر هات اوقات نائتا پاش خستن اگر هنو بزانن هند لزت باوري و گهدان داكن. قال رب إني دعوت قومي ليلا ونهارا. نوحي قد خداي من هندي أزم أب الشف روج من بري ملت خودا باوري إنانا أبتو قهدارياتا. فلم يزدهم دعائي إلا فرارا. وغازيا من بوان الشرفين و پشدان بيوتر تشتكل وان زيدانكر. وإني كلما دعوتهم لتغفر لهم جعلوا أصابعهم في آذانهم واستغشوا ثيابهم وأصروا واستكبروا استكبارا. وهندي أزم هر جاركا من بريوان اتدا باوري إنان ابتا دا ببتا اگرا هنده كتو گناهتوان بوان جيبي او دا تبلت خو كانت گوهت خورا دا وان گوه الگازيا حق نبت و دا كراست خوب سر خدا دن دا او من نبينن و او مانل سر كفر خو وان خوش باوري إنان مزنتر ديت. ثم إني دعوتهم جهارا. باشي من باشكرائي او بو باوري غازي كرن. ثم إني أعلنت لهم وأسررت لهم إسرارا. باشي هندك جارا من ابدنگك بلند غازيوان كر و هندك جارا جي من ابدنگك نزمو وشارتي او غازي كرن. فقلت استغفروا ربكم إنه كان غفارا. ومن قوت ملت خوهين دا خاصة جبرنا قنها بخوش خدای خو بکن و اج کفر خو توبه بکن هندی او گلک گناه جبر بویا بوی ای توبه بکت اج بنیتوی اولوی بزفرت. يرسل السماء عليكم مدرارا. اگر هین توبه بکن و دا خاصة گناه جبرن بخو بکن خود بارانکا بوش اولدیف ایک دی بو هوا انت خاره. ويمددكم بأموال وبنين ويجعل لكم جنات ويجعل لكم أنهارا. و او مالو عیاله هوا دی زیده کت
و هندک باغت هین خوشی به جوانی و برهم وان ببنده دتا هوا و دیوان ریبارا دتا هوا یت هین حیوانات و درامت خوب آف بدن. ما لكم لا ترجون لله وقارا هوا چیه ای ملت من هین اش مزنیا خود و دس حالاتا وی ناترسن وقد خلقكم أطوارا و براستی وی هین اد چند حالکا دا آفراندینا. ألم تروا كيف خلق الله 7 سماوات طباقا اری ما هوا بری خو ندای چوا خود 7 عسمان السر ایک آفراندینا. وجعل القمر فيهن نورا وجعل الشمس سراجا وی هیف ادوان عسمانا دا کرا روناهی و روج کرا چرایا که گش کو خلق عردی البر روناهی و بچن. والله أنبتكم من الأرض نباتا و خوده هیوین هواج عردی شین کریا ثم يعيدكم فيها ويخرجكم إخراجا پاشی پشتی مرنه او ده هوا زفرین تا اد عردی دا و مسوگر جارکا دی او ده هوا درخته والله جعل لكم الأرض بساطا و خود عرد بصاناهی با هوا رای خست لتسلكوا منها سبلا فجاجا دهین ریکت فره بخوت دا وکن. قال نوح رب إنهم عصوني واتبعوا من لم يزده ماله وولده إلا خسارا نوحی گوت خدای من هندی ملت منا گلک زیده به امریا من کر و مروفت لواز جوان دی کفتنا سروکت سر دا چوی کر اویت مال وان و زاروکت وان اج سر دا چون پیوتر الوان زیده نکری. ومكروا مكرا كبارا و سروکت سر دا چوی فیل بازیه که مزن الدی کفتیت خویت لواز کر. وقالوا لا تذرن آلهتكم ولا تذرن ودا ولا سواعا ولا يغوث ويعوق ونسرا و گوتوان هین پرستنا خداوندت خو نهیلن و هین ودی و سواعی و یغوثی و یعوقی و نسری نهیلن و نافت صنمت وان بون و ابخو نافت هندک ظلامت چاک بون. دم او مرین شیطانی اخست سر دلت ملت وان و هندک پیکرا بوان چیکن دا دم او وانت بینن بو کرنا عبادتی زیرک ببن و کیوان هزر کری و جا دم او دست مروفا چوی و سال درش بوین و هندک مروف دی ابدیف وان دهاتین شیطانی اخست قالب وان کو پیشیت وان پرستنا پیکرات کر و داخازا دسکاتیش وان کر و جبر وی چنده پیکر سازی و آوا کرنا گمبتال سر قبرا هاتا حرام کرن چونکی بدرجی سالا نزان پرستن بود کن. وقد أضلوا كثيرا ولا تزد الظالمين إلا ضلالا و براستی وان یت دی کفتنا وان هاتیه کرن گلک مروف برزه کرن اپریکا خملاندنا خرابی البروان و تو ای خدای ما اجدیر کفتنا حقی پیوتر چل وان یت زورداری کری زیده نکه. مما خطيئاتهم أغرقوا فأدخلوا نارا فلم يجدوا لهم من دون الله أنصارا و جشبر گناهت وان او اب طوفان هاتنا خندقاندن و پشتی خندقین او چونت آگرک مزنده و جش بلی خود وان کسک ندید پشتوانی بوان بکت. وقال نوح رب لا تذر على الأرض من الكافرين ديارا
و پشتی نو حشوان بهیوی بوی گوت خدای من تو نهلا کافرک السر عردی بمین تو پریوه بچت. إنك إن تذرهم يضلوا عبادك ولا يلدوا إلا فاجرا كفارا. هندی توی اگر توان بهلی او ده بنیتا یت باوری بتا اینای اج حقیت سردابن و مروبه که جوان نابد اگر یک کافر و گناهکار نبد. رب اغفر لي ولوالدي ولمن دخل بيتي مؤمنا وللمؤمنين والمؤمنات ولا تزد الظالمين إلا تبارا. خدای من تو گناهت من و یت دی بابت من و هچیه بیتت مالا من و یه خودان باور بت و بو میرت خودان باور و جنت خودان باور جبه و تو اش تبرن و زیان الدنیای و آخرت پیوتر چیل کافر زیده نکه.